اگر پول یگانه امید شما برای استقلالیت فکری باشد، پس هیچگاه آن را به دست نمی آورید. یگانه نیرویی که باعث موفقیت، شهرت و آبرو می گردد، دانش، تجربه و قابلیت خود شماست. چنین اشاره میکند کسب دانش اندوزی را یکی از شاعران و نویسندگان معروف امریکایی الیور هولمز. درود به جمع شما دوستداران شو برنامه‌های ذهنی، آنهایی که با پیوستگی از شو برنامه اینتלקتوالی میزان خیرات طرفداری میکنید و هر هفته با تماشای نشرهای نو به نوع آن کوشش دانستن و یا سنجیدن دانش و مهارت خویش را در اسکنوارد تلویزیونی مینمایید. چون همیشه دوستان عزتمند یادآور میشویم این برنامه با مقصد ارزش‌گذاری به تاریخ و فرهنگ زبان دولتی بلند برداشتن حس خودآگاهی جوانان منظوری یک شما میگردد و چون همیشه میدان برنامه میزان خیرات جای به هم آمدن بهترین جوانانی که در دل خواهش دارند تا بیش از پیش دانش و مهارت قابلیت خویش را بسنجند به حساب می رود و امروز یک گروه خواهشمندان اخلاصمندان شو برنامه ذهنی میزان خیرات حضوری رنگین میکنند از دانشگاه دولتی مالیه و اقتصاد تاجیکستان، انیخترش اعضایان محفل وطن پرور. حضوری همه بچه ها رو به شو برنامه اینتלקتوالی میزان خیرات خیر مقدم میگوییم. خوش آمدید و اکنون بیایید چون عنعنه این برنامه در آغاز یک معرفی کوتاه میکنیم، کمی شناس میشویم و پسون میگذاریم به دور اول. مرحمت، کی دسته امروزه رو معرفی میکند؟ تشکر زیاد برای یک برنامه بهترین. امروز ما یک چند جوانان جمع اومدیم تا این برنامه رو پیشبری نماییم. اینجا ما اعضایان محفل دائم عمل کننده وطن پرور تشکیلات جمعیتی پیروان پیشوای ملت هستیم که پیرو رمضانوف اعضای این محفل محمد اقبال نصرالله زاده، مکنون شیر و سید امیر سفرов، شاه حسینов علی جان، رحیمов شهزاد و خودم راهبر این محفل نعمت و دلربا هستیم. بسیار خوب دلربا و فکر میکنم که باید چنین جوانانی که البته اعضای محفل وطن پرور هستند بیش از پیش در چنین منبرها بیایند، از خودشون درک بدهند و من میخواستم پیش از همه از رسالت وطن دوستی بگویید و از فعالیت کردن همین محفل چند سخن میکردید. مرحمت. سلامت باشید. واقعا هم شکرانه صلح و ثبات استقلالیت است که امروز ما جوانان در تمام گوشه و کنار جمهوری تاجیکستان سیر و گشت میکنیم و میتوانیم در همه مؤسسه‌های عالی کشور خوانیم، تحصیل کنیم تا تاجیکستانی عزیز را باز هم گلگون شکوفان کنیم و هدف همین محفلی که ما پیشکش جوانان کردیم بلند برداشتن حس وطن دوستی جوانان نورسان در پیروی از سیاست خردمندانه پیشوای معظم ملت است که تا بینند و آموزند و انامون بیدارخوابی های پیشوای معظم که طول 31 سال برای پیشرفت این ملت این دولت کردند آموزند و سهم خود را باز هم برای پیشرفت تاجیکستان گذارند. و فکر میکنم که این محفلی که یعنی زمان فعالیت میکند بازم در آینده نتیجه های دلخواه رو به میان میارد، یعنی حس افتخار جوانان ما هرچی بیدار میشود و آنها بیش از پیش برای پیشرفت تاجیکستان محبوب سهم ارزنده خویش را میگذارند و پیش از همه باید در سمت کسب نمودن دانش ها که جوانان ما قدم های بسیار استوار گذارند. برای همه شما در کسب دانش و عموما نائل شدن به ظفرمندی های نو به نو موفقیت ها خواهان هستیم. در این برنامه فکر میکنم منبری هست که باید هر یک استعداد خود را بسنجد و در این منبر باید همه شما نسبت همدیگر رقیب باشید، یعنی کوشش کنید که باید با رقیبتان امکانیت ندهید و دائما پیش دست باشید. در صورت کم فرصت دادن به رقیبتان شما می توانید که اختصار بشوید. چون این قاعده های مرکب دارد شو برنامه ذهنی میزان خیرات برای جمع شما برای موفقیت. همینطور دوستان عزتمند ما دور اول شو برنامه اینتלקتوالی میزان خیرات رو جهت انتخاب نمودن 3 اشتراکدار آغاز میکنیم. خوب، سوال اول چنین است: یاری دهنده، مددگار، کمک کننده. تخلص شاعر و نویسنده متصوف فارس تاجی که معروف با لقب پیر هرات می باشد کلمه از 6 حرف عبارت است. نسب شاعر و درامه‌نویس تاجی که درامه‌های منظوم و منصور امتحان، حیات و عشق، اجاره نشین، حکم مادر، وصال، یک لباس اطلس،
мактубро ман навиштам, духтари актриса зинапоя туй барпо нашуд ва ғайра ба қалами ӯ тааллуқ доранд. ҳамаи драмаҳои ӯ дар театри давлатии академии драмавии тоҷик ба номи абулқосим лоҳутӣ, театри мусиқӣ масакавӣ ба номи камоли хуҷандии шаҳри хуҷанд, театрҳои хорух, кӯлоббохтар ва ноҳияҳои тоҷикистон рӯи саҳна омаданд. ӯ дар драмаҳояш мавзӯъҳои ахлоқу одоб, виҷдону шарафи инсон, нангу номуси миллӣ, иззату эҳтироми шахс дар ҷомеа, ишқи поку беолоиш ва ғайраро ба қалам додааст. яъне иншо мо кӯшиш мекунем акнун дар дарёфти тахаллуси яке аз шоирон, нависандагони аҳли тасаввуф бояд қобилияти хешро бисанҷем ва ҳамзамон насаби шоир ва дроманависи маъруфи тоҷики мо будааст ки солиёни сол драмаҳояш дар театрҳои мухталифи кишвари мо рӯи саҳна омаданд ва ин калима ба маънои ёридиҳанда, мададгор, кӯмаккунанда меояд. ба фикри ман Файзулло Ансорӣ аст. Файзулло Ансорӣ, гуфтем лақаби пири Ҳирот. Абдуллои Ансорӣ охир, мо ва ифтихорашон каф мекунем воқеан. минтақаи маъруфи ҷуғрофӣ ки дар байни даштҳои Аврупои Шарқӣ ва Сибири Ғарбӣ тӯл кашидааст, калима аз 4 ҳарф иборат аст. Он дар нуқтаи Осиё ва Аврупо қарор дошта сарҳади байни ин қисматҳои ҷаҳон мебошад. калима гуфтем аз 4 ҳарф иборат аст. яке аз минтақаҳои маъруфи ҷуғрофӣ аст ки дар байни даштҳои Аврупои Шарқӣ ва Сибири Ғарбӣ аст. инҷо қаторкӯҳҳои Урал мебошад. ба ифтихорашон каф мекунем воқеан. калимаи мазкур калимаи Урал буд. саволи навбатӣ: хурдтарин қисми элементи химиявӣ ки андозаҳои микроскопӣ ва массаи ба ғоят хурд дорад, калима аз 4 ҳарф иборат аст. он зарраи электронейтралиест ки аз ядрои мусбат заряд ва электронҳои зарядашон манфӣ иборат мебошад. ки дорад ҷавоб? марам аз шумо. савол атом мебошад. атом. ба ифтихорашон каф мекунем воқеан. саволи навбатӣ: деҳаи қадимӣ ки дар масофаи 30 километрӣ дар қисми шимолу шарқии Бухоро дар ҳудуди ноҳияи Пешкӯ, вилояти Бухоро қарор дорад ва зодгоҳи Абуалӣ ибни Сино мебошад, калима аз 6 ҳарф иборат аст. то 5 солагӣ ибни Сино дар ҳамин ҷо зиндагӣ карда буданд ва баъд оилаашон ба Бухоро кӯч бастанд. зодгоҳи Абуалӣ ибни Сино куҷо аст? марамат. афшона. афшона. ба ифтихорашон каф мекунем. дарақатан калимаи афшона буд. афшона ё афшона мегӯянд. бале. касе ки одилона ҳукм мекунад, соҳиби адлу дод, калима аз 5 ҳарф иборат аст. ҳоким, ҳукмрон, маҷозан зоти ҳақро мегӯянд. нафаре ки одилона ҳукм мекунад, яъне ин нафар кӯшиш мекунад ки дар ҳама ҷо адолат пойдор бошад ва одилона ҳукм мекунад. масалан бубинем дар бозии футбол низ ҳаст ин кӯмаки дигар. ин судя бошад. довар гуфтанд инҷо. яке аз ишқ мелофад, дигар томот мебофад, биёкин довариҳоро ба пеши довар андозем. ба ифтихорашон каф мекунем. як иштирокдори мо аллакай ба даври навбатӣ рохат гирифтанд. асбобе ки барои чен кардани фишори атмосферӣ истифода мешавад, калима аз 8 ҳарф иборат аст. бод инчунин баландиро чен кардан мумкин аст, чунки фишори атмосферӣ ҳаво бо зиёд шудани баландӣ аз сатҳи баҳр паст мешавад. чунин асбобҳоро дар ҳавопаймоҳо низ истифода мебаранд ва кӯҳнавардон бо худ мегиранд. чӣ гуна асбоб аст ин? кӯҳнавардон барои чен кардани фишори атмосферӣ будааст. термометр. каме наздик омадем. чӣ мегӯянд охир? ҳароратса. барометр гуфтанд инҷо. мо ва ифтихорашон каф мекунем. воқеан калимаи барометр буд. ду иштирокдори мо аллакай ба дарои навбати рохат гирифтанд. оқил, бо фаросат, доно, тезфаҳм, калима аз 6 ҳарф иборат аст. номи дарахти кӯҳии бесамар ки чӯби сахт ва пӯсти сурх дорад, дар кӯҳистони мо низ мерӯяд. номи қадимаи Сиистон. дар адабиёт ин калима ба маънои зирак меояд. бубинем.
انسان زیرک، تیزفهم، دارای قابلیت بلند با فراست، عاقل، دانا را چی میگوییم؟ و باز نامی درخت بوده است. جواب این سوال زرنگ می باشد. زرنگ چنان بگیریم اگر دوست باری من ندهد که خاره خون شودن در شخ و زرنگ زقال گفتن موجب ما با افتخار اصول کف میکنیم. واقعا همین کلمه زرنگ بود. تبریک میکنیم که سه اشتراکدار رو سربلندانه با سوالها جوابی درست پیشنهاد کردند و همینطور به دوره نوبتی رو خط گرفتند. با 4 تن دیگر با دیگر اشتراکچیان فعال میگویم دل آزرده نشوید. این بازی است. شکل شو برنامه ذهنی همین است. انیختر شما بالاتر از قاعده های مرکبی برنامه میزانی خیرات گفتیم. یعنی در اینجا باید رو هفتادگی دلشکستگی نباشد، زیرا میدان است. اگر شما یک فرصت بر رقیبتان دادید پس آنها از شما پیش دست میشوند. باوری داریم که در نشرهای بعدی برنامه باز می آید و با حضورتان همین برنامه را جلو تا بیشی تازه میبخشید. برای آمدن هایتان دیگر برای اظهار سپاس و اکنون میتوانید برنامه ما را ترک کنید. خوش آمدید. تماشابینان صحتمند، شما دوری دوم شو برنامه اینتלקتوال میزان خیرات رو پیگیری دارید و همینطور سه تنه رو انتخاب کردیم که نسبت همتایان با دو سوالی پاسخی درست پیشنهاد گردانیدن و تا آنکه یک معرفی کوتاه داشته باشیم با بچه ها میسازد سوال اولی بازی با بیننده ها رو اینجا ذکر کنیم. سوال چنین است: بنده غلام برده کلمه از 10 حرف عبارت است. نوکر، خدمتگار، کنیز را نیز میگویند. یادآور میشویم نفرانی که اولین میشوند و جواب سوال را توسط پیامک ها به ما روان میکنند آنها را تحفه انتظار است. و تا به امروز اشتراکداران ما خیلی فعال هستند. از گوشه و کنار کشورمان پیوسته با زنگ های تلفنی و با پیامک ها جواب های درست را به ما روان میکنند. همینطور ما جواب های درست شما را در بخش بازی با تماشابین انتظار هستیم. اکنون بیاید شناسایی را آغاز میکنیم. مرحمت، خود رو شناس کنید. من نصرالله‌زاده محمد اقبال، دانشجوی کورس سوم دانشگاه دولتی مالیه و اقتصاد تاجیکستان، همزمان اعضای تشکیلات جمعیتی پیروان پیشوای ملت میباشم. یعنی فکر میکنم که پدرتان دوستدار ابیات دلپذیری محمد اقبال لاهوری هستند. شاید. و محمد اقبال، چه خیل بود وارد شدن به دانشگاه مالیه و اقتصاد تاجیکستان؟ شما از اول میخواستید در آینده همچون اقتصادچی فعالیت برید یا دیگر خواهش ها بود در ذهن شما؟ چه خیل بود؟ من بسیارتر حواس به دکتری داشتم. یعنی شما میخواستید در آینده همچون طبیب فعالیت کنم، اما نصیب روزی در همینجا بوده است، همینجا گذشت. و این زمان چه خیلی از تحصیل ها عموما خواهش ها بعداً پیدا شدن در تحصیل؟ بله، خواهش ها بسیار پیدا شد. بسیار من دل بستم با همون سمت فعالیتی خود. یعنی علاقه مهری طبیبی رو دور کردید؟ مهری طبیبی از من دور شد. آغاز من بسیارتر سمت اقتصادچی ده حرکت کرده ایستادم. باوری داریم که شما البته در آینده با تحصیل منظم یکی از اقتصادچیان معروفی ما میشید و برای پیشرفت تاجیکستان خدمتی با شرفانه انجام میدید. برای شما موفقیت میخواهیم محمد اقبال. با اشتراکداری دوم برنامه انیخترش سربان دسته که آمدن به دوره دوم دیگر باره شناس میشید. مرحمت. سلامت باشد. نعمت و دلربا هستم، راهبر همین محفل دائم عمل کننده وطن پرور، همزمان دانشجوی کورس دوم دانشگاه دولتی مالیه و اقتصاد تاجیکستان. بله، یعنی در کورس دوم علاقه تحصیل میکنید. بله. تحصیل ها چگونه پیشروی دارند؟ خیلی عالی. البته اینجا برادر ما قرار کردن که ما تصادفاً به این دانشگاه داخل شد، هرچند که من میخواستم معلمه شوم لیکن نشد. بعد از این در من خواستم که اقتصادچی شوم. حالا این دانشگاه برای ما همه شرط و شرایط را مهیا کرده است و ببینید که امروز راهبر یکی از همین محفل ها که قریب همه جوانان خواهشی به این محفل اعضا شدن ندارند، ما با آنها هستیم و کوشش میکنیم که پیشرفت تاجیکستان رو سهم خود رو گذاشتیم. بله، برای شما موفقیت میخواهیم دلربا بانو و با اشتراکداری سوم برنامه شناس میشیم. تشکر زیاد. رمضانов پیرو هستم، دانشجوی کورس یک دانشگاه دولتی مالیه و اقتصاد تاجیکستان، فاکولته منیجمنت اقتصادی و اختصاص تامین حقوقی فعالیت گمرکی، اینچنین اعضای تشکیلات جمعیتی پیروان پیشوای ملت. این زمان اشتراک در آزمون های سطح جمهوریوی چگونه است؟ اشتراک کردید یا خواهش است یا تصمیم ها است؟ چگونه است؟
در آزمون‌های سطح جمهوری اشتراک کرده هستم، خصوصا در دوران مکتبی در آزمون علم فروغ معرفت تا دور ولایتی اومده رسیدم، حتی جای سیم را نیز اشغال کردم و در دوران دانشجویی که حال کورس یک هستم اشتراکچی آزمون جمهوری تاجیکان نباشم که هم خصوصا من هم به تاریخ و حقوق شق و رغبت زیاد دارم، از این سبب در آزمون تاجیکان آینه تاریخ ملت اشتراک کرده شدم. بسیار خوب. برای همه شما ما برای موفقیت میخواهیم، هم به پیرو، هم به دلربا و هم به محمد اقبال. باوری داریم که شما کوشش میکنید یک بازی خوب و جالب رو منظور بیننده ها گردانید. به همین خاطر سراسیمه نمیشویم، با هر یک سوال واریانت های خیش رو فکر میکنیم، وقت رو استفاده میبریم و سپس جواب یگانه رو منظور میکنیم. به همین خاطر کوشش کنید که از هم دیگر پیش دست باشید و به سوال رقیبتون پیش از همه در برابر سوال خود جواب بدید تا اینکه در برنامه باقی بمانید. با خواهش خودتون کی میخواهد که ما سوال اول رو به همون کس پیشنهاد کنیم؟ محمد اقبال، دلربا و یا پیرو؟ از دلربابان آغاز کنیم. همین خیلی دلربا، شما حماسه ملی مردم آریایی شاهنامه را مطالعه کردید یا میکنید یا خواهانی کردن دارید یا چگونه است؟ پوره کردید؟ بله کردم اما پوره نه. یک سوال در روی خط اول قرار گرفته است که بیسته از شاهنامه پیشنهاد می شود و فکر میکنم که شما در دریافت نام همین قهرمان اگر داستان بیژن و منیژه را خوانده باشید پس مشکلی نمیکشه. سوال چنین است: خونخوار درنده بد خشم یکی از شخصیت های شاهنامه فردوسی، پهلوان لشکر کیکاووس و کیخسرو، کلمه از 6 حرف عبارت است. در آثار تاریخی اشاره می رود که اولادش از شاهان سلاله اشکانیان بوده است. یکی از لحظه های مهم حیات این قهرمان در شاهنامه تصویر شده است که چون راهبلدی بیژن برای نیست کردن گرازان بود، ولی او به بیژن برای کشتن گرازان یاری نکرد. در بازگشت بیژن را واگذاشت و او اول به دست منیژه دختر افراسیاب و بعداً به بند افراسیاب افتاد. وقتی او به نزد کیخسرو برگشته حقیقت حال را عاید به بیژن نمیگوید. همین طور کیخسرو از خیانتش آگاه شده او را به زندان میفرستد. او از زندان کیخسرو و غضب بیژن با اصرار و پافشاری رستم بخشیده می شود و از قتل رها می یابد. فکر میکنم که اینجا ما تقریبا همه قصه را گفتیم، همه معنی ها را ما گفتیم، همه شرح را نیز دادیم و از وقت کار میگیریم یا جواب هست؟ کلمه از 6 حرفی بله. است. 10 ثانیه وقت در اختیار دارید برای فکر کردن. وقت رفت. وقت به انجام رسید. جواب داریم؟ جواب یگانه چی است؟ گرسنه. گرسن گفتن اینجا. 2 اشتراک داریم ما. شما جواب دارید؟ فکر من گرگین میباشد. گرگین گفتند اینجا پیرو. و دلربا شما چی گفتید؟ گرگین گرسنه. متاسفانه با کلمه گرسک و ما تبریک میکنیم پیرو رو که اینجا کلمه گرگین رو پیشنهاد کردن و افتخارشون کف میکنیم. سوال نوبتی اکنون پیشنهاد می شود به اشتراکدار دومی برنامه ما، با محمد اقبال. نام قلعه است معروف که ما بین قزوین و گیلان واقع بوده است. کلمه از 6 حرف عبارت است. آن را به معنایش عقاباشیان میگویند. یعنی عقاب چون در بلندی ها آشیان میگذارد، از لحاظ آن که قلعه مذکور در بلندی واقع است، بنابراین چون این نام را به قلعه مذکور نسبت میدهند. قلعه مذکور در دیلمان در مسافه 35 کیلومتری در طرف شمال شرقی قزوین در ناحیه رودبار جای گرفته است. در این قلعه در برابر کتابخانه، اسباب‌های مشاهده کننده و اینچنین زرابخانه ها نیز موجود بود که
тангаҳои динор дар ин ҷо сикка мезаданд. донишмандони маъруфи мо монанди Насируддини Тусӣ дар ин ҷо ба сар бурданд ва китоби маъруфи худашон Ахлоқи Носириро дар ҳамин ҷо навиштанд ва баъдан ба ин ҷо муғулҳо ҳамла оварданд. хусусан зери таъсири ҳулукухони муғул қарор гирифт ин қалъа. ин кадом қалъа аст охир? 10 сония вақт барои фикр кардан дар ихтиёр доред. вақт рафт. вақт ба анҷом расид. ҷавоб дорем? ҷавоб нест охир. ба ду иштирокдорамон муроҷиат мекунем, Дилрабо ва Пайраво. оё ҷавобҳо ҳаст? ҷавоб нест? ҳамин хел. мутаассифона ин калимаи аламут буд. саволи дигар акнун пешниҳод мешавад ба иштирокдори сеюми барномаи мо, ба Пайрав. Пайрав, шумо умуман дӯстдори шеър, адабиёт, фарҳанг, ғазалиёти дилпазири адибони мо ҳастед ё умуман аз хондани абиёти гуногун хушатон намеояд ё чӣ гуна аст? завқи шумо чӣ гуна аст? бале завқ дорем ба адабиёти тоҷик. бале. ҳам мехонем, таълим мекунем, азёд низ мекунем. хусусан шумо дӯстдори ашъори рангин ва дилпазири адибони суфи машраби мо ҳастед? аҳли тасаввуфи мо? бале, зиёдтар аз Умари Хайёмро биёду. Умари Хайём бисёртар мақбул аст. барои фароғати худатон бевосита аз чаҳорпораҳои Умари Хайём истифода мекунед. ҳамин тавра? саволи мо чунин аст. яке аз асосгузорони таълимоти фано ва бақо калима аст. 7 ҳарф иборат аст. яке аз машҳуртарин орифони форсу тоҷики асрҳои 8-9 ки лақабаш Султонул Орифин ва Бурҳонул Муҳаққиқин мебошад. ӯ зодаи шаҳри таърихиест ки дар шаҳристони Шоҳруд воқеъ дар устони Симнон аст ва бевосита номаш ба маҳалли зисташ алоқамандӣ дорад. таълимоти суфиёнаи ин ориф ба донишмандони бузург ва ташаккули афкори орифони намояндагони баъдинае монанди Саноӣ, Аттор, Ҷалолиддини Балхиву Абдураҳмони Ҷомӣ ва дигарон нақши муайяне гузоштааст. дар бораи ҳаёт ва фаъолияти ӯ нақлу ривоятҳои мухталифе боқӣ монданд ва дар миёни хонандагон яке аз қиссаҳои маъруфи ӯ дар бораи об овардан ба модараш хеле шӯҳрат дорад. асосгузори таълимоти фано ва бақо аст. яъне чизе ки боиси мондагорӣ мешавад ва чизе аст ки аз миён меравад. фано ва бақо. ҷавоб дорем ё аз вақт кор мегирем? 10 сония вақт шумо дар ихтиёр доред. вақт рафт. вақт ба анҷом расид. Пайрав, ҷавоб дорем? асосгузори таълимоти фано ва бақо, чеҳрае ки бо лақаби Султонул Орифин ва Бурҳонул Муҳаққиқин маъруфият дорад. мо чӣ мегӯем? ҷавоб надорем? ҳайдарӣ. ҳайдарӣ. ду иштирокдори мо. шумо ҷавоб доред? ҷавоби ин савол Боязиди Бастомӣ аст. Бастомӣ охир. ананин шаҳре ки гуфтем дар шаҳристони Шоҳруд воқеъ дар устони Симнон аст. Бастом аст охир. мо ба ифтихорашон каф мекунем. воқеан ин калимаи Бастомӣ буд, яъне Боязиди Бастомӣ. ва акнун мо боз бармегардем ба иштирокдори аввали барномаамон, ба Дилрабо. назариётчии олмонӣ, асосгузори физикаи квантӣ ва дорандаи ҷоизаи Нобел дар соҳаи физика. калима аз 5 ҳарф иборат аст. асарҳои илмии ӯ оид ба термодинамика, назарияи шуъоъҳои гармӣ, назарияи квантӣ, нисбати махсус ва оптика бахшида шудаанд.
силои квант аввалин бор дар андешаи ҳамин шахсият ба маънои порсия ё ҳисса омадааст. гуфтем асосгузори физикаи квантӣ ва доранҷаи ҷоизаи Нобел дар соли 1918 кӣ буд? асосгузори физикаи квантӣ ки аст охир? калима гуфтем аз 5 ҳарф иборат аст. фикри ман ки худами худи квант аст. квант аст мегӯянд. хуб, акнун ду иштирокдори мо инҷо Дилрабобону гуфтанд квант аст. оё ҳардуи шумо ҷавоб доред? марамат? бале, ҷавоби ин савол Макс Планк, яъне асосдори квант, назари квантӣ ин Макс Планк мебошад. мутаассифона охир, мутаассифона ба варианти квант ва табрик мекунем пайравро ки инҷо ҷавоби ягона Планкро пешниҳод карданд. бале. саволи дигар пешниҳод мешавад ба иштирокдори дуюми барномаи мо, ба Муҳаммад Иқбол. касе ки дар вақти наздик шудан, яъне қирони зуҳра бо муштарӣ ва ё зуҳра бо офтоб таваллуд ёфтааст ва ин дар ақидаи хурофии ситорашиносони қадим аломати хушбахтӣ ва зафармандӣ буд. калима аз 10 ҳарф иборат аст. саодатманд, зафарманд, мағлубнашаванда лақаби баъзе подшоҳони қадим ва ҳатто ин лақабро ба маликушуъаро, ба устод Рудакӣ низ хос медонанд. ситорашиносони қадим ишора мекарданд ки вақте чеҳра шахсе ки дар ҳамин вақт, яъне ҳангоми қирони зуҳра бо муштарӣ ва ё зуҳра бо офтоб ба дунё биёяд, пас ӯ хушбахт мешавад, саодатманд мешавад, дар зиндагӣ зафарманд мешавад, мағлубнашаванда аст ва ҳатто ба маликушуъаро Абу Абдуллоҳи Рудакӣ низ онро нисбат медиҳанд. ин кадом калима будааст охир? 10 сония вақт дар ихтиёр доред. вақт рафт. ҷавоб дорем? ҷавоб нест. ҷавоб надорем охир. ба ду иштирокдорамон акнун муроҷиат мекунем. оё шумо ҷавоб доред? ҳатто номи мардона астон. соҳибқирон. соҳибқирон мегӯянд охир. он кас ки шеър донад, донад ки дар ҷаҳон соҳибқирони шоирӣ устод Рудакист. ба ифтихораш ном каф мекунем. воқеан ҳамин калимаи соҳибқирон буд. акнун саволи сеюм пешниҳод мегардад, бозам ба иштирокдори сеюми барнома пайрав. савол чунин аст: яке аз дарозтарин дарёҳои Эрон ки дарозиаш 699 километр мебошад. номи ин дарё ишора ба он аст ки қабоили туркман пас аз зуҳури давлатҳои эронитаборон ба атрофи ин рудхона омада хайманишинӣ оғоз карда буданд. калима аз 5 ҳарф иборат аст. ин дарё аз кӯҳҳои ҳазормасҷид дар маҳалле бо номи Лоларӯён воқеъ дар 40 километрии шимолу шарқии Қучон сарчашма мегирад. оби он дарё гилолуд ва талху шур аст. номи яке аз дарёҳои маъруф аст дар Эрон, гуфтем ки ишора ба қабоили туркман аст ки аз зуҳури давлатҳои эронитаворон ба атрофи рудхона меомаданд ва дар ҳамин ҷо хайманишиниро оғоз карданд. ин кадом дарё аст? ده сония вақт дар ихтиёр доред. вақт рафт. ҷавоб дорем? шероз. шероз охир. тағйир намедиҳем. ду иштирокдори мо. шумо ҷавоб доред? яке аз дарозтарин дарёҳои Эрон ки дарозиаш 699 километрро ташкил медиҳад. ҷавоб надорем. мутаассифона ин калимаи атрак буд. ва акнун саволҳои сеюм пешниҳод мегардад ба иштирокдорони мо ва мо бозам рӯ меорем ба иштирокдори авваламон, ба Дилрабо Боно. савол чунин аст: Дилрабо,
اصل ماده یکی از ماده هایی که در ترکیب جسم ها موجود است خاک و آب و باد و آتش را چی میگویند؟ کلمه از 5 حرف عبارت است. نام یکی از اثرهای میرزا عبدالقادر بدیل. خاک، آب، باد و آتش را چی میگویند؟ عنصر. این جواب یگانه است؟ بله. تغییر دیگر نمیدهیم. نه. دانی که چه حال بنده این است ای عنصر و عدل و رحمت و جود. ما با افتخارشان کف میکنیم. واقعا این کلمه عنصر بود. سوال دیگر اکنون پیشنهاد میشود به اشتراکدار دومی برنامه من با محمد اقبال. سوال چنین است محمد اقبال: دویمین جرم با نور آسمانی که در زمین میتابد و یکی از همردیف‌های کلانترین سیستم آفتابی است. کلمه از 3 حرف عبارت است. آن از روی مدار خود حرکت کرده در مدت 30 شبانه روز ماه از بین آفتاب و زمین 1 مرتبه میگذرد. یگانه ابیکت غیر زمینی است که به آن پای انسان رسیده است. ما آن را گفتیم از زمین میبینیم، مشاهده میکنیم. ماه اینجا یگانه است؟ بله. تغییر دیگر نمیدهیم. نمیدهند آخر. در آمد به غوریدن ابر سیاه ز ماهی تفی تیغ بر شد به ماه. با افتخارشان کف میکنیم. واقعا این کلمه ماه بود آخر. سوال آخرین دوره دوم پیشنهاد میشود به اشتراکدار سوم برنامه ما با پیرو. پیرو استخوان فیل، دندان فیل. کلمه از 2 حرف عبارت است. آن را چی میگویند؟ آج گم کرد زبان رو. آج. واقعا آج دندان است؟ دندان فیل، استخوان فیل. تغییر نمیدیم دیگر. مرا حاجی شانه آج داد که رحمت بر اخلاق حجاج باد. با افتخارشان کف میکنیم. واقعا این کلمه آج بود. دوستان عزیز، من فکر میکنم دوره دوم شو برنامه ذهنی میزان خیرات خیلی جالب پس سر شد و اشتراکداران ما نیز خیلی فعال بودند و همینطور با برتری زیاد اشتراکدار دوره یگانه برنامه انتخاب شدند. پیرو هم دلربا و هم محمد اقبال نیز در این میدان یک رقابت خیلی جالب و نمونه و ارزنده داشتند. جهت اشتراک فعالانه به دلربا و هم به محمد اقبال اظهار سپاس میکنیم و از جانب ریاست کار با جوانان و ورزش شهر دوشنبه به 2 اشتراکدارمان پیش از همه سپاسنامه ها، مدال های افتخاری زینه های 2 و 3 و همزمان با دستگیری نشریات ادب به شما کتاب های خواندنی، کتاب هایی که در اینجا ابیات فراگیر ادیبان ما گردآوری شدند تقدیم می‌گردد و فکر می‌کنم که شما این کتاب‌ها را با شوق و ذوق به اندازه مطالعه می‌کنید و کتاب‌های مذکور برای پیشرفت دانش و تقویت یافتن حس خودآگاهی شما همواره مساعدت می‌کند. خب دلربا بانو و محمد اقبال، فکر می‌کنم امروز در حلقه دانشجویان دانشگاه مالیه و خصوصا اعضای جوانان تشکیلات وطن پرور در اینجا یک بازی خوب و جالب منظور شد و البته که شما بچه‌های زینه‌های افتخاری آمدید و فکر میکنم این رقابت آخرین و اولین هم نیست. اکنون من میخواستم از تأثیرات از چگونه جریان گرفتن بازی امروزه میگفتید. با فکر شما بازی ما چگونه بود؟ مرحمت. خب تشکر زیاد برای یک برنامه چخل که در اول قید کرده بودن. امروز ما جمع اومدیم تا با هم رقابت کنیم. امروز برادر ما پیرو جان در اینجا از ما پیش گذاشتن و ما کوشش میکنیم که در منبع برنامه ها آمده همون فکر و عقیده، همون دانش و ملکه خود رو استفاده بریم تا سزاوار جای نمایان گردیم. البته امروز من سزاوار جای دوم گشتم و این هم برای من افتخار است. آینده کوشش میکنم که سزاوار همین شاه جایزه شما گردم. بله، برای به دست آوردن آن البته که باید تلاش و بازم تلاش میباید.
و با یک برنامه اکتفا کردن در کار نیست. یعنی این آمدن اولین و آخرین باید نباشد جهتی به دست آوردن همین شاه جایزه. و محمد اقبال چی میگویند؟ مرحمت. تشکری زیاد برای یک برنامه خیلی خوب. ما در اینجا اشتراک کرده از سوال جواب در اینجا پیرو جان از ما پیش صف بودن. من خیلی خرسندم که در چنین برنامه ها اشتراک کردم. این یکمین باری بود که من در اینجا اشتراک کردم. اومدن در چنین برنامه ها خیلی چی خودم رو زیاد کنم، قابلیت خود رو زیاد کنم، در اینجا بسیارتر اشتراک کنم در این خیلی برنامه ها. بله، ما با نتیجه های همکاری های من بعده اطمینان داریم و فکر میکنم که شما برای کشاده شدن، برای باز هم خود را معرفی نمودن در منبرهای بلند، برای قابلیت خویش را همواره سنجیدن در اسکانورد تلویزیونی، در دیگر نشرهای بعدی با دیگر هیئت دوستانتان باز به شما برنامه ذهنی میزانی خیرات میآید. بار دیگر خوش آمدید. тамошобинони иzzатманд, шумо даври ниҳоии шоу барномаи интеллектуалии мизони хират ро пайгирӣ доред ва то он ки мо фақат 4 савол ба пайрав пешниҳод кунем, саволи дигари бозӣ бо бинандаҳо инҷо манзур мешавад. Савол чунин аст: касе ки худаш танҳо асп метозад, якатоз, калима аз 8 ҳарф иборат аст ва ёдовар мешавем. нафароне ки аввалин мешаванд ва ҷавоби саволро тавассути паёмак ба мо равон мекунанд, онҳоро توفه انتظار است. خوب پیرو، اگر شما آماده باشد پس ما فقط 4 سوال پیشنهاد میکنیم. در صورت پاسخ گردانیدن با 4 سوال برنامه ما شما در برابر به دست آوردن دیپلم، مدال زینه اول، اینچنین کتابی خواندنی از جانب نشریات ادیب با نام برا ستاره من قهرمان تاجیکستان میرزا ترسونزاده همزمان جام برنامه میزان خیرات را در موسم پنجم صاحب میگردد که تا به حال آن را کسی به دست نآورده است. با دقت میشویم و سوال اول چنین است: چون شما بالاتر اشاره کرده بودید که دوستدار تاریخ هستم و سوال اول نیست، پیشنهاد میشود از فن تاریخ. حاکم باختر در زمان هخامنشیان کلمه از 4 حرف عبارت است. وقتی که دارای 3 در محاربه گوگمیل از اسکندر مقدونی شکست خورد، او آنجا فرمانده لشکر دسته سواره باختریان و سغدیان دارا بود. اسکندر مقدونی دارا را از همدان برای و از آنجا به مرو تعقیب نمود که ضمن آن او با دارا همراه بود. هنگامی در مرو پناه بردن با دستور همین حاکم دارا کشته می شود. بعدا او را شاهی باختر اعلان نمودند و با خود نامی اردشیر شاه را گرفت. وقتی اسکندر مقدونی به باختر لشکر می کشد، به جای مقابلیت اسکندر با 700,000 جنگاور از دریای آمو گذشته به ولایت نوتاق سغد می گریزد. پس از مدت دستگیر می شود و به قتل می رسد. خلاصه او کی بود؟ این در این دور امیر حاکم باختر بیس بود. این جواب یگانه است. تأخیر دیگر نمیدهیم. نه. با افتخارشون کف میکنیم. واقعا همین کلمه بیس بود. سوال دیگر اکنون پیشنهاد میگردد به پیرو. سوال چنین است: شما من دوستدار تئاتر هستید؟ با تئاتر میروید پیرو؟ بله میریم، وقتی خیلی تماشا میکنیم از تئاتر تاجیک. اصلا تماشای کدام نمایشنامه ها را دوست می‌دارید؟ خاراکتری فاجعه‌ای داشته باشند و یا مسحکوی؟ خاراکتر مسحکوی. مسحکوی آخر. پس سوال ما نیز وابستگی میگیرد به همین موضوع یا به همین سخن شما ربط دارد. ҳаҷвнигори барҷастаи фаронсавӣ, арбоби театр, актёр, офарандаи масҳакаи классикӣ калима аз 5 ҳарф иборат аст. ӯ ҳарчанд хатмкардаи бахши ҳуқуқшиносӣ буд, аммо ҳеҷ чиз ӯро мисли театр ба худ ҷалб намекард. ҳамин дилбастагиаш ба санъату ҳунар буд ки ӯро яке аз маъруфтарин чеҳраҳои саҳим дар рушди театр ва умуман масҳака медонанд. асарҳои ӯ дар саҳнаи театр намунаи баланди масҳака эътироф мегарданд ки дар саросари дунё саҳнавӣ гаштанд. аз ҷумла дар театрҳои ватанамон, комедияҳои Тартюф ё Фиребгар, Дон Жуан, Бемори хаёлӣ, Пизишки паррон ва ғайра масҳакаҳои офаридааш
бешак ба дӯстдорони театр саргармӣ бахшиданд. масалан дар кишвари мо пизишки паҳрон қариб дар чанд театри мо саҳнавӣ гаштааст. аз 5 ҳарф бале, чарли. чарли, ҷавоби ягона чарли. бале тағйир намедиҳем. не мутаассифона охир ин калимаи Жан Батист Молер буд. ҳаҷмнигори барҷастаи фаронсавӣ, арбоби театр, офарандаи масҳакаи классикӣ. саволи навбатӣ боз ҳам аз фани таърих пешниҳод мешавад. бо диққат мешавем. яке аз давлатҳои таърихӣ сулолаи шоҳони давлате ки дар шарқи миёна ва наздик солҳои 1502-1736 ҳукм ронданд. калима аз 8 ҳарф иборат аст. асосгузораш Исмоили як буд ва давлатҳои хурди ҳудуди Эронро муттаҳид ва салтанати мутлақи феодалӣ барпо карда буд. ин кадом давлат буд? Исмоили як асосгузори кадом давлати таърихӣ ба ҳисоб меравад? ин кадом давлат аст? 10 сония вақт шумо дар ихтиёр доред. вақт рафт. ҷавоб дорем? сафавиён агар набошад сафавиён сафавиён? сафа охир сафавиён. ин ҷавоб ягона аст. мутаассифона ки тағйир надоданд. ин калимаи сафавиён буд охир. бале охир. саволи навбатӣ. илме ки релефи сатҳи замин, қаъри уқёнусу дарёҳо, пайдоиш, таҳаввул, қонунмандиҳои инкишоф ва нишонаҳои зоҳирии онро меомӯзад. калима аз 13 ё 15 ҳарф иборат аст. илми мазкур дар охири асри 19 ва аввали асри 20 ташаккул ёфтааст. онро чӣ мегӯем? аз вақт кор мегирем? 10 сония вақт дар ихтиёр доред. вақт рафт. хуб, ин кадом калима будааст? ҷавоб дорем? не ҷавоб нест. мутаассифона ин калимаи геоморфология ё заминрехтшиносӣ буд. хабар доштед аз чунин илм? вале мутаассифона ба хотир наомад. ҳеҷ гап не. вале мо табрик мекунем пайравро ки шуруъ аз даври аввал то ба даври сеюми барнома хеле ҳам иштирокдори фаъол буданд ва тавонистанд ба миқдори зиёди саволҳо дар даври аввал ба 2 савол, дар даври дуюм ба 4 савол ва дар даври сеюм ба 2 савол посухи дуруст пешниҳод гардонанд ки воқеан ин ғолибияти комил аст. ва мо ҷиҳати иштироки фаъолона ба пайрав аз ҷониби раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе диплом, ҳамзамон медали ифтихорӣ ва бо дастгирии нашриёти адиб, инчунин китоби баро ситораи мани қаҳрамони Тоҷикистон Мирзо Турсунзода тақдим мекунем. хуб пайрав, ҳамин тавр бо як доираи дӯстонатон аъзоёни ташкилоти ҷамъияти пайравони пешвои миллат ватанпарвар инҷо омадед ва як ҳузури рангин низ кардед. ва бубинем ки дар баробари 6 нафар истодагарӣ намуда омадед ба чунин зинаи ифтихорӣ. ва ман мехостам акнун аз ҷараёни имрӯзаи барнома мегуфтед ки яъне чӣ гуна буд ин барнома, чӣ гуна пешниҳод шуд ва умуман аз иштироки дигар рафиқонатон дар ин барнома мегуфтед ки дар якҷоягӣ бо шумо омаданд. маравад. аввал ман миннатдории худро ба раёсати кор бо ҷавонон ва варзиши шаҳри Душанбе ва ба муассисаи давлатии телевизиони синема мерасонам ки барои мо ҷавонон чунин интеллектуалҳоро доҳир менамояд ки мо дар ин намуд барнома иштирок кунем ва дониши худро месанҷем. миннатдории хешро баён менамоям ва ман хеле хушбахтам ки имрӯз дар ин барномаи мизони хират ки
که اشتراک کردم و جای اول رو گرفتم. من از صنف 10-11 بودم که همین میزان خیرات رو در ما از مایه فرخور از همین رو تماشا میکردم و آرزوی همین رو داشتم که در همین برنامه میزان خیرات اشتراک کنم و حالا با این آرزو هم رسیدم و حتی جای یکم رو نیز گرفتم و خیلی خوشبخت باشم. رفیقان من نیز خیلی خوب جواب دادن ولی خوب جواب دادن و سطح دانش اونها نیز خیلی خوب بود، ولی از جهت چی گوییم تقدیر رو شد اینکه ما کمی پیش صف هم شدیم و جای اول رو گرفتیم. بله. و کوشش میکنیم که آینده باز در همین گونه برنامه ها اشتراک کرده سطح دانش خود را سرقل دهیم. بله، بهترین سخنهای صمیمی رو اینجا ذکر کردن پیرو. فکر میکنم اون بازی که امروز شما پیشنهاد بیننده ها کردید، البته در میان تماشاگران ما سن سال جوان نیز هست و اون جوانانی که در دل خواهش دارند با آنها مراجعت میکنیم تا بیاند امثال شما در چنین منبرها خود را بسنجند و به واسطه از دانش و مهارت خویش درک بدهند. دیگر بار برای حضور رنگین، برای آمدن به چنین برنامه‌های اظهار سپاس میکنیم. خوش آمدید. و اکنون ما آهسته میرسیم به فرجام شو برنامه اینتלקتوال میزان خیرات و چون همیشه سوال آخرین بازی با بیننده ها اینجا منظور می شود. سوال چنین است: نام یک گیاه خوردنی که مانند شیبیت است و آن را به خوراک می اندازند. نام گل زرد خوشبوی یک ساله. نام کیمیاگر مشهور عرب. کلمه از 7 حرف عبارت است. دیگر باره یادآور میشویم نفرانی که اولین میشوند و جواب سوال را توسط پیامک به ما روان میکنند آنها را تحفه انتظار است. تا نزدیکترین دیدار برای جمع شما صحتمندی و روزگاری خوش و آسوده تمنا داریم. خیر.